نعيم احمد سيال صاحب جو، ساجد سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. مولا نبي سردار جو واسطو ٿي رب تنهنجو واعدو ٿيل آ ته منهنجي محبوب تي صلات پڙهي دعا گهرو قبول ڪندومانء. تنهنجو واعدو سچو سچي محبوب جو واسطو ٿي اي گهر ۽ گهر وارا قيامت تائين آباد فرماء. او مولا هنن تي جيڪي به بيماريون مشڪلاتون سڀ دور فرماء. سائين ساجد سيال سائين کي سائين نعيم سيال صاحب کي مسا ٿارل سائين کي او مولا قيامت تائين آباد فرماء. او مولا هنن جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن اهي پوريون فرماء. نعيم احمد سيال سائين کي اڃا به وڏو آفيسر بڻاء. او مولا هنن جي روزگارين ۾ محبوب مٺڙي جي صدقي غيبي برڪتون ظاهري برڪتون گنج گنج عطا فرماء. ڊاڪٽر شوڪت علي سيال سائين کي مولا مٺي محمد جي صدقي صحت ڏي معجزي سان صحت ۽ وڏي حياتي عطا فرماء. مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان. او مولا! اڄ اسان جي سڀني جي دلين جون جائز تمنائون پوريون فرماء. بابا سائين نديم احمد سيال سائين کي سائين جي ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. عنايت الله سيال سائين کي، حسيب سيال سائين کي، جيڪي به منهنجا سيال هن دعا ۾ شريڪ آهن، سڀني کي سڀني جي ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. او مولا جمله سڄي جماعت جو ٻيڙو تار. سڀني جا ٻچا ۽ گهر آباد فرماء. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. بي اولادن کي اولاد عطا فرماء. بي روزگارن کي روزي عطا فرماء. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو کي صحت عطا فرماء. گلزار ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرماء. جنهن جنهن ساجد علي کي دعا جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. سائين صابر حسين پڻيو سائين جا ٻچا گهر آباد فرماء. استاد امان الله سيال سائين کي استاد نور محمد سهتو سائين کي هن جي ٻچڙن کي شاد و آباد فرماء. سڄي پاڪستان ۾، سعودي ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، مصر ۾، فلسطين ۾، هر مومن جي گهر گهر ۾ لک صلواتون ٿين. علي اصغر جو واسطو ٿي آ منهنجي دعا قبول فرماء. اسان جي وطن پاڪستان کي ۽ وطن جي پاڪ فوج کي هر موڙ تي ڪاميابي، فتح ۽ عزت عطا فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا محمد النبي الامي وعلي آله وسلموا تسليما لا اله الا الله محمد رسول الله نعرہ.